ساعت 16:38 و امروز در شهر کولوب سیل در نتیجه باریدن باران‌های پرشدت سیل آمد و راه اساسی رو حرکت در راه‌های اساسی رو بند نمود و ساکنان نمیتونن از یک قسمت شهر به قسمت دیگر، یعنی به خانه‌هایشان از مکتب و دانشگاه، از باغچه فرزندانشان رو به خانه برند و یک قسمت شهر به قسمت دیگر شهر پیوندی ندارد و مردم انا همین گونه از راه گذشته به خانه هاشون میرن و اکثر اونها مجبورن که به درون سیل خب و یک قسمتی راه شهر در نتیجه این باران ها و این سیل آمده خراب گردید و این حال حرکت ماشین ها در این قسمت منع شده است. عملا شهر به دو قسمت جدا شده است که یکی به دیگر راه از میانه شهر قطع شده است و مردم نمیتونن از یک طرف به طرف دیگر روند. مالی خب دوستان عزیز، پخش مستقیم ما از شهر کولوب از نتیجه آفت طبیعی سیل امروز آمده ادامه دارد و یادآور میشم که از قسمت دوم روز در نتیجه باران پرشدت آب از مجرای بسیاری از دریاها و جویها بیرون برآمده و راه اساسی برآمد و قسمتی از خانه ها و راه ها را خراب کرد که
дар натиҷа як қисмати шаҳр ба қисмати дигар дастрасӣ надорад ва мардум наметавонанд аз як тараф ба тарафи дигар раванд. Вале шоҳрҳои асосии Кӯлоб имрӯз тақрибан баста аст. Дар минтақаи кӯчаи Новои Поён ва ин ҳам натиҷаи ин офат мағозаи ин маҳалла фурӯ рафтааст ва як мағозаи дигар ба гуфтаи сокинон дар шафати ҳамин мағоза буд ки ӯра сел шуста бурдааст. Ehtiyot kendi yapacağım. Beste. Kamera naklesan şumura. Bachatong joda yapacağım. Beste ma popşton abi gireyim. Kamera naklesan. Ne? Kacan.
دوستان عزیز همچنین گفته می شود که در نتیجه این آفت طبیعی قسمتی از محله خانه ها در محله خط راه آسیب دیدند و گفته می شود که دقیقا خانه ها را سیل شسته برده است که من عین حال پخش مستقیم شاید قطع میکنم و با او محله روان میشم و خدا خواهد اگر قوای تلفن بسندگی کنم من از اوجا و پخش مستقیم میبرم و درباره وضعیت میره که میگردی اکا نه Thank you.